السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آل سور سر برات واجہ پرشم پر میرے سلام سلامت شپد ما الحسن گپایا مرچی اتکن شودا مرچی درتکن تربت ما اتکا تربت درتکن کراچی قبضہ مکان دبیا موتی پاسپورٹ گار کو اورماڑہ ھوٹل ما نان وار تو ادا منشتگانو من پدا شی بس سوات ممزہ ہم دا بحال کو مانو پدا واپس کا ہم دا نشتگان اذا مات کا چارتا مردمان پون کو دے شمان ادیکتا بارے کہ جس کو تا شمشیا دیما شہر بکنے کہ منی پاسپورٹ مانے ابو الحسن مبارک نشتہ بلیدہ علندور فیس بک کانی دے کول کے گروپانی دے کول کے واٹس اپ گروپانی دے ہر کسی دستکات پدا ہمیں نمبراں منگوشا ہمیں نمبر رھوت بکنت منا 03311428898 0 42 42 8898